الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. أما بعد، فهذه تلاوة عطرة مباركة من رواية الإمام خلف عن حمزة بن حبيب الزيات رحمهم الله، مع فضيلة الشيخ المقري أحمد جميل السيد، وفقنا الله وإياه لما يحب ويرضى، فليتفضل مجزيا مشكورا. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والضحى والليل إذا سجى، ما ودعك ربك وما قلى، وللآخرة خير لك من الأولى، ولسوف يعطيك ربك فترضى. ألم يجدك يتيما فآوى، ووجدك ضالا فهدي، ووجدك عائلا فأغني. فأما اليتيم فلا تقهر، وأما السائل فلا تنهر، وأما بنعمة ربك فحدث. ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك، ورفعنا لك ذكرك، فإن مع العسر يسرا، إن مع العسر يسرا، فإذا فرغت فانصب وإلى ربك فارغب. والتين والزيتون وطور سينين، وهذا البلد الأمين، وهذا البلد الأمين. لقد خلقنا الإنسان في أحسن تقويم، ثم رددناه أسفل سافلين، إلا الذين آمنوا وعملوا الصالحات فلهم أجر غير ممنون. فما يكذبك بعد بالدين، أليس الله بأحكم الحاكمين؟ اقرأ باسم ربك الذي خلق، خلق الإنسان من علق. اقرأ وربك الأكرم، اقرأ وربك الأكرم، الذي علم بالقلم، علم الإنسان ما لم يعلم. كلا إن الإنسان ليطغي أن رئيه استغني. إن إلى ربك الرجع، إن إلى ربك الرجع. أرأيت الذي ينهي عبدا إذا صلى، أرأيت إن كان على الهدى أو أمر بالتقوى، أرأيت إن كذب وتولى، ألم يعلم بأن الله يري؟ كلا لئن لم ينته لنسفعا بالناصية، ناصية كاذبة خاطية، فليدع نادية، سندع الزبانية. كلا لا تطعه واسجد واقترب، إنا أنزلناه الله في ليلة القدر. وما أدريك ما ليلة القدر. ليلة القدر خير من 1000 شهر. تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر. سلام هي حتى مطلع الفجر. جزاكم الله خيرا وأحسن وإياكم إليكم أفضل الشيخ. ونفعنا وإياكم بما سمعنا. آمين يا رب يا رب. وجعلنا وإياكم من الذين يستمعون القول فيتبعون أحسنه، أولئك اللهم الذين آمين. هداهم الله وأولئك هم أولو الألباب. اللهم آمين. وصلى الله وسلم وبارك على عليه نبينا الصلاة والسلام. محمد وعلى آله وصحبه أجمعين.